پيار محبت ۾ اگر ڪير انسان توهان سان قسم ۽ واعدا ڪري ته مان گرنٽي سان ٿو چوان 1000% پورو سمجهجو ته اڌورو اهو پيار اڌورو آهي. سچي محبت سچي پيار ۾ قسم واعدا نه هوندا آهن. يقين ڪيو نه جيڪڏهن وقتي پيار هوندو نه هو اڳلو انسان توهان سان واعدا به ڪندو قسم به کڻندو ايتري قدر جو اهو انسان توهان کي باقاعدي سچو نظر ايندو ۽ ان ۾ ڇا ٿيندو ٻنهين کي تڪليف ٿيندي ڪهڙي ڏکن ۽ پريشانين جي رب ڪنهن کي ذرا ذرا ڪونه ڪندو آهي. الله ان کي ڪوڙن واعدن ڪرڻ وارن، ڪوڙن قسمن کڻڻ وارن کي ڏکن ۽ تڪليفن ۽ پريشانين جي سزا ڏيندو آهي. رب جو قسم غلط ڳالهه ڪونه ٿو ڪيان. جنهن سان اهي موڙ هلن ٿا، ڀلي پنهنجي گريبان ۾ جهاتي پائي ڏسن، جيڪڏهن اهي عادتيون نه هجن، منهنجو سر قلم ڪيو. بابا ڏسو، هڪ واعدي جو ٽائيم پيريڊ ڏسندا ناهيو، تڪڙ ۾ اڳلن سان واعدو ڪندا آهيو. توهان کي اڳ جي خبر ناهي ته مون سان اڳ ۾ ڇا ٿيندو. ها پويون جيڪو ڪري آيو هوس، پويون به ڏسو نه ته توهان ڇا ڪري آيا آهيو. جيڪو هاڻي بيٺو آهي اڳلن سان ڀرم سان واعدا قسم کڻي. تون اڳتي جي خبر رکين ٿو، تون قسم ۽ واعدا ٿو کڻين. بهرحال قسم ۽ واعدا کڻڻ وارا تڪليفن ۽ پريشانين ۽ هر وقت بيچيني ۾ هوندا اٿن. آزمائي ڏس. مان غلط ڳالهه ڪڏهن به ڪونه ڪئي آهي. الله ڏس نه ڪنهن کي ريزا ريزا ڪونه ڪندو آهي. رب پاڪ بس ان کي پنهنجي سزا ڏيندو آهي. واعدي جي سزا نه ختم ٿيڻ جهڙي اٿو. نه ختم ٿيڻ معنيٰ سمجهو ٿا نه وقتي طور توهان کي سڪون ملندا وري وقت کان بعد ۾ وري اها ئي بيچيني شروع ٿي ويندي. بهرحال واعدو ۽ قسم جنهن سان به کڻو نه ته سوچ اها ضرور رکجانء. ڇو؟ ٿي سگهي متان نيت کوٽ هجي، نيت ۾ تنهنجي برائي هجي. واعدن ۽ قسمن جي ذريعي تي اڳلي انسان کي ته پنهنجي قريب ڪري ويندا آهيو، بعد ۾ ان کي اڌورو ڇو ڇڏي ويندا آهيو، ڇو ته توهان جا ڪم سڀ نڪري ويندا. بهرحال اهڙي حرام پائي نه ڪيو، ان جو بدلو الله ئي وٺندو، رب نه بشڪيندو اٿو. منهنجي چوڻ جو سبب ڇا؟ سبب اهو آ هڪ واعدو خوشيء جي وقت ۾ نه ڪڍندا ڪيو، ڪنهن سان به نه ڪندا ڪيو واعدو، خوشيء جي وقت ۾. جلدي ۾ ڪنهن سان واعدو نه ڪندا ڪيو. خوشيء وارو واعدو خدا جو قسم مان قسم کڻي ٿو ڳالهه ٻڌايان اهو پورو نه ٿيندو اٿو. آزمائي ڏسو. جزاڪ الله خير. مع السلام. واعدو به سوچي سمجهي ڪيو.